سرخط خبرها. تهران حمله به لبنان را نقضی آتش بس خواند. کاخ سفید میگوید این شرطی سازش نبود. کمک‌خواهی گروهی از زائران سرگردان تاجیک در عربستان از کمیته دین و سفارت. و وزارت تندرستی تاجیکستان سر و صداها درباره بیماری خواننده‌ها بعد از استعمال یک دارو در مکتب را به اساس خواند. سلام بیننده عزیز، برنامه نوید را با چند خبر از تاجیکستان و بیرون از آن امروز 9 اپریل از استودیوی دوشنبگی رادیوی آزادی پیشنهادی شما میکنیم. جی دی وینس معاون رئیس جمهوری آمریکا اعلام کرد که سازش آتشبس موقتی میان واشنگتن و تهران لبنان را فرا نمیگیرد. او از مقامات ایران خواست تا نگذارند که این نافهمی سازش را به شکست روبرو کند. وینس روز 8 اپریل هنگام بازدید از مجارستان گفت در مورد شرط‌های آتشبسی که شب گذشته اعلان شد نافهمی سر زده است. کارولین لیویت سخنگوی کاخ سفید نیز تصدیق کرد که در شرط‌های آتشبس نام لبنان ذکر نشده است. وزارت تندرستی لبنان روز 8 اپریل خبر داد که در پی حمله‌های هوایی اسرائیل در 24 ساعت گذشته دست کم 250 نفر کشته شدند. مقامات جمهوری اسلامی این عمل را نقض آتشبس دانسته به واشنگتن هشداری تند دادند. محمد باقر قالیباف رئیس پارلمان ایران در صفحه خود در شبکه ایکس نوشت که 3 بندی مهم طرح تهران برای آتشبس نقض شده است. سازمان ملل متحد در بیانیه حمله اسرائیل به لبنان را خطر جدی برای ادامه آتشبسی آمریکا و ایران خوانده است. کمیته دین و تنظیم جشن و مراسم تاجیکستان به ساکنان هشدار داده است که برای سفر به حج فرضی به فریب شخصانی علاهیده داده نشوند و از راه‌های غیر رسمی استفاده نکنند. به تاکید این نهاد تلاش ادای حج با راه‌های دیگر پیامدی سنگین خواهد داشت. هشدار کمیته در حالی است که مقامات این نهاد با نشر اظهارات روز 8 اپریل از سرسان و سرگردان ماندن گروه از شهروندان در عربستان سعودی خبر داده است. با اطلاع منبع این گروه با وعده ادای حج فرضی به دام فریب افراد علاهیده افتیده به سفر برآمدند و اخیراً با مراجعت به کمیته دین و سفارت تاجیکستان در عربستان سعودی برای بازگشت به وطن کمک خواستند. مسئولین کمیته تاکید کردند که مهلت به رسمیت دراری حجت‌های زائران موسم امسال حج کیها انجام یافته است و دیگر هیچ شرکت سیاحی یا افراد میانرو امکان تهیه اسناد ضروری را ندارند. به اطلاع این نهاد قرار است گسیل اولین زائران تاجیک به حج فرضی از 6 می شروع شود. نرخ سفر حج فرضی هنوز چند ماه پیش اعلان شده و امسال آن 53,000 سامانی مقرر شده است. وزارت تندرستی سر و صداها را درباره اینکه گویا بعد استعمال یک دارو در مکتب خوانندگان بیمار شدند به اساس خواند. در پیام رسانی واتساپ و شبکه‌های اجتماعی نوار و ثبت صدایی پخش شده است که در آن گپ درباره تقسیم داروی با نام البندازول به نورسان می‌رود. این دارو از جانب کارمندان ساحه تندرستی تقسیم شده است. بنا به سر و صداها گویا در بعضی از ناحیه‌ها آن سبب بد شدن صحتی چند خواننده گشته است. در یک نوار در شبکه‌های اجتماعی دختری نورس با گریه از درد دل و حالت بد شکایت می‌کند و پدرش می‌گوید او پس از دارو به این حال گرفتار شد. وزارت تندرستی در واکنش گفته است یگان حالت ناگوار پس از استعمال آن در بین خوانندگان رخ نداده است. به اطلاع این نهاد داروی مذکور طبق ترتیب برای بیکرمگردانی به کودکان و نورسانی از 7 تا 14 ساله در مؤسسه‌های تعلیمی تقسیم می‌شود. در مورد نوار وزارت گفته است سبب بد شدن حالت دخترک استفاده دارو نبوده و گرفتاری بیماری دیابتی قند است. وزارت از ساکنان خواسته است به هنگامه و آوازه‌های بی اساس درباره خدمات طبی باور نکنند. همکاران ما این موضوع را پیگیری دارند و اگر موفق شوند در برنامه اخبار امروز تفصیلات آن پیشنهادی شما می شود. و مقامات شهر دوشنبه در پی یک سنجش از کار نقلیات مسافربری دوشنبه تنقید کردند. به اطلاع دوشنبه نقلیات خدمات رسان اداره‌ای که بخش مسافرکشی در شهر را نظارت می‌کند روز 6 اپریل معاون رئیس پایتخت از کار اتوبوس و ترالیبوس‌ها دیدن کرده از تازه نبودن ماشین‌ها نگرانی نموده است. ناراضگی از کار نقلیات و مناسبت با مسافران در شهر کم نیست. همکاران ما از چند نفر درباره کار مسافرکش‌ها پرسیدند و پاسخ‌ها را همراه می‌بینیم. فکر شما همچون مسافر کدام مشکلی کدام پرابلمی همین نقلیات جمعیتی شهر با اصلاح شد؟ تنبشوی بعد جلبای همین
узр мехоҳам зан мардум нисбати таксиҳо. Рӯи ки таксиҳо бояд айрӯи натиҷа, айрӯи план расход бисёр доранд, рӯзона асабонӣ мешаванд, пуртоқат ҳастанд. бояд ба назар гирифтан дар кор ки муомилаи якдигарро фаҳмӣ мисол бошад. ана таксиҳои 10 сомон ҳам ба мо фоидаовар аст, ҳам ҷурам. Танбашавӣ ай пуштира тангира. бо дигар чӣ проблема бошад намедонам. Агар раҳо кушод бошад таксиҳо тез кор кунанд, ҳам ҷура такси ҳам интихоб мекунанд, ҳам таксиҳои 10 сомона. ба фикри шумо ҳамчун мусофир чӣ камбудиҳо ҳаст ки бояд ислоҳ шавад дар ин системаи нақлиёти ҷамъиятии шаҳр? من به автобусам мешинам, ба маршруткам мешинам. ҳамиш махсус несмада ки бисёри бад одам мегиранд. ҳам постоянно пробка аст раҳо. фақат пробка аз ҳамин сабаб дер мекунем, успед намекунем ба ҷои кори дар вақти зарурӣ. Барои ҳамин очень хотела бы, что исправили это. Раз маршрутка, такси. аз дар кори ҳамино ака чӣ камбудӣ аст ки бояд ислоҳ шавад? Дар кори инҳо ҳамин аз ҷиҳати вақт фақат дер камтар меояну ва камам транспорт камай вообще. маршрутка дер меоянд, хелқ меоянд пир меоянд намешавад. аз ҳамин сабаб ҳаминаш проблема дигароша намебинам. чӣ пешниҳод доред ҳамчун мусофир? одам дар маршрутка кам бор кунад ки ячихта ором ҳис кунӣ дар маршрутка ки прибад нашавад ки хушрубрӣ биёӣ корда. камтар бо бисёртар шавану ҳамин чени ҷо мештагишон бор кунад хубтар мешавад. ягон камбуди беҳтарин ободӣ кардани транспортама нағз 100%. ягон камбуди нестай. тоза вақти час пик давад бисёр пробка сахт мешавад. А так нормально. пешниҳоди шумо чӣ аст барои беҳтар шудани корашон? раҳҳоро зиёд кардан. Тамом. автобус ё троллейбус ё такси. дар ҳамин кори ҳамино чӣ камбудӣ аст ки бояд ислоҳ шавад? бисёри баъд троллейбусо одам мегиранд. баъд таксиҳо ҳушон ба роҳ нестай. я телефони мобиле. Тамом. чӣ пешниҳод доред шумо ҳамчун мусофир? камтар бартараф кунанд ҳамин корашона. камтар нигоҳубин кунанд. чӣ чизе нигоҳубин кунед? таксиҳо роҳа нигоҳ кунанд. ҳамин кам телефон бозӣ кунанд. дар роҳ рилс нигоҳ мекунанд ё видеовизов гап мезананд. медонед чӣ хеле кам будӣ? ҳамин ҳама ба мегӯянд ки аз пеш дароятон аз хафо дароятон ин хеле гап нест ва ёба ҳамин аз пешам мефароянд намемонанд мемонанд ки ҳамин хел талпа шавад да. хай ҷамъият ососта ёд мегиранд. 2 сол 3 сол шуд гӯштодем ки фақат аз пеш даромад аз 2 ё 3 баромад ино намефаҳманд. аз якумашам баромада ҳам мегиранд ҳамин хел ва мекунанд. намешад даромад. ҳамчун мусофир чӣ пешниҳод доред барои беҳтар шудани кор? ҳамин санитарияшон тоза шавад, гигиенически шавад. баъд вақте ки мана камтар гарм мешавад ку ҳамин кондитсионерашона гирон кунанд. бечори шофёр мегӯяд ки дарояша трезоя пешонатон ки кондитсионера гирон кунем. бачаҳо мегиранд бо трезоя мекушонд. ҳеҷ намефаҳмам. хай ҷамъи масъалаи санитарӣ чӣ мушкиле аст? ширкинтар ҳамин дасту вай гуҷам ман хай мумкин ки дигаро бай мумкин ман наметонам вақте ки мебинам ки ҳамун ширкин дастатан чӣ хел вай қапида бояд қапида ку барои намешад. амна кам кам тоза карда истанд. ҳар як кругашон ба ақалан ку аллакай тоза мешавад. мақомоти қирғизистон мегӯянд имсол ният доранд 580 шаҳрванди ин кишварро ки дар зиндонҳои русия адои ҷазо мекунанд барои идомаи маҳкумият ба ватан баргардонанд. дар ин бора мақсад асаналиев додситонии кулли қирғизистон рӯзи 7 апрел дар парлумон хабар дод ва гуфт ҳоло дар ин маврид кор бурда истодаанд. ба гуфтаи ӯ ҳадаф ин аст ки ин маҳкумшудаҳо муҳлати боқимондаи адои ҷазоро дар маҳбасҳои дохили қирғизистон гузаронанд. ба иттилои додситони кул дар ҳоли ҳозир беш аз 1423 шаҳрванди қирғизистон дар зиндонҳои хориҷи кишвар қарор доранд. 1126 нафари онҳо дар зиндонҳои русия адои ҷазо мекарданд.
اکثر آنها با اتهام قاچاق مواد مخدر محکوم به زندان شدند. در 2 سال گذشته حدود 350 زندانی را از روسیه به قرقیزستان استرداد کردند. محبوسان و نزدیکان آنها از کشورهای آسیای مرکزی بارها از مقامات کشورهای خود خواستند آنها را برای ادامه ادای جزا به وطن برگردانند. در پارلمان قرقیزستان همین موضوع چندین بار مطرح شده است. در این فرصت برنامه بخش یک روز در تاریخ را می‌بینیم که مهمترین تحولات تاریخی در روز 9 اپریل را فرا می‌گیرد. 9 اپریل سال 1957 در شهر مسکو دهه ادبیات و فرهنگ تاجیک شروع شد که دوام 10 روز در پایتخت اتحاد شوروی بهترین نمونه‌های هنری تاجیک را به نمایش گذاشت. در این برنامه تئاتر دولتی، اپرا و بالت، تئاترهای درامایی به نام لاهوتی و مایاکوفسکی، هنرهای مردمی معرفی شدند. همین سلسله برنامه‌ها برای معرفی فیلم‌های تاجیک و ترانه من با دختر واخوردم سبب شد. 9 اپریل سال 1989 در شهر تیفلیس، پایتخت گرجستان، اعتراضهای ضد حکومت شوروی بیرحمانه سرکوب گردید. تجمع مردم نخست از آن سر شد که ابخازستان گفت از هیئت گرجستان شوروی بیرون می رود و به زودی به اعتراضهای ضد سوویتی تبدیل شد. 20 نفر اساساً زنها کشته و 200 که زخمی شدند. 2 سال بعد 9 اپریل سال 1991 عهدنامه برقراری استقلالیت کشور قبول و این سنه روز وحدت ملی اعلان شد. همان سال اتحاد شوروی هم بر هم خورد. 9 اپریل سال 2008 در پاسخ به دعوت‌های برخی روشنفکران در داخل و خارج تاجیکستان اومد برگشتن به خط فارسی، وزیر معارف عبدالجبار رحمانوف این را قاطعانه رد کرد. وزیر گفت ما از خط سیریلیک رو نمیگردانیم و این خط باقی میماند. بازگشت به خط فارسی را گروهی از روشنفکران تاجیک سالهاست پشتیبانی میکنند و میگویند ناعدالتی را که حکومت شوروی راه داد باید اصلاح کرد و زودتر خلایی به وجود آمده در پیوند نسل‌ها با میراث ادبی و علمی نیاکان را از بین برد. شبانه روز اخیر در برخی از بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی 121 سومانی ارزش دارد. 100 دلار آمریکایی در بانک‌های تجارتی به 945-947 سومانی برابر است. قربی رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بیننده عزیز، تشکر برای همراهی. خبرهای بیشتر از این در دوام روز در سامانه رادیوی آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی پیشنهادی شما می شود. تا ملاقات فردا در همین وقت و ساعت، خدا نگهدار.